السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قالوا فما جزاؤه إن كنتم كاذبين۔ قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه كذلك نجزي الظالمين۔ فبدأ بأوعيتهم قبل وعاء أخيه ثم استخرجها من وعاء أخيه كذلك كدنا ليوسف ما كان ليأخذ أخاه في دين الملك إلا أن يشاء الله نرفع درجات من نشاء وفوق كل ذي علم عليم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ سلطانیں مات ءُ گہار، مئے ءُ شمئے دیما اے خبر تا ادا آہت ءُ سر بوت کہ دومی برا کہ آہت اتنت ءُ وتی برات بنیامین آیانا گون ات۔ نوں حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ءَ آرا وتی گورا دارگ لوٹ ات، بلے انچیں پیمے کہ اے مزانت۔ گڑا آئی کیلو آرا یا ہما آپواری کاشی آرا ہمے وتی براتے تورگ ءُ گوالگانی ءُ سامانانی تہا۔ پد رندا شان گوشتش کہ شما و دز ئے۔ و گڑا آیاں انکار کو کہ ما دز نہ ایں ءُ ما دزی مردم نہ ایں، ما شریں مردم ایں۔ قالوا فما جزاؤه إن كنتم كاذبين۔ شما و گوشے کہ ما دز نہ ایں، بلے اگر شما دز ثابت بوتے گڑا سزا یا وتی وت ببندے۔ آ مردمے کہ چہ شما دز درا، گڑا آئی سزا چی؟ جزا یعنی سزا۔ گڑا آئی چی کنگ بہ بی؟ إن كنتم كاذبين، یعنی اگر شمئے ہبر دروگ بوت کہ شما گوشے ما دز نہ ایں، ما دزی نہ کرتہ ءُ دزی مال چہ شمئے ارداں در بیئے، گڑا شمئے ہبر دروگ انت۔ قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه۔ واجہ مئے گورا گڑا آئی سزا ہمیش انت کہ ہر کسی سامانانی تہا کہ شمئے گلاس ءُ آپواری ءُ شمئے کیلو درات، ہما مردم شمئے گے، ہما مردم شمئے بوگ آئی سزا انت۔ اے بوت شمئے گاریں چیزے بدل۔ ءُ پدا گوشتش کہ كذلك نجزي الظالمين، کسی کہ ظلم بکن، مئے گورا گڑا آئی سزا ہمیش۔ ما ہمے پیم کنیں، مئے قانون ہمیش۔ کسی کہ دزی کنت ءُ دزی مال چہ آئی درے، گڑا مال کہ کئی اے، دز ہمائی اے۔ مئے جند ءَ وت سر ءُ گوشاں بزوریت برو۔ گڑا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دستور دات شر پٹتش، بلے چت حکمت ءِ مطابق تاکہ اے اندازہ مجننت کہ اے وساچی کاری خود بخود وتا وت کرتگی نی۔ فبدأ بأوعيتهم قبل وعاء أخيه۔ چہ سیدنا یوسف علیہ السلام ءِ کستریں برات ءِ سامانانی پٹگ ءَ پیسرتر آدگہ براتانی ارد ءُ سامانش پٹتہ۔ آیانی درپ مرپانش خالی کنان کرت، پٹان کرت۔ اے گوالگ ءَ پچ کن، آ گوالگ ءَ پچ کن۔ اشرا اودا، ادا، اودا اشرا چست کن، آرا بیار، ہنچو ہمے پیم۔ بلے ثم استخرجها من وعاء أخيه۔ آ کیلو کہ گار ات، آرش در کو چہ حضرت یوسف علیہ السلام ءِ برات ءِ اردانی تہا، ہمائی سامانانی چیزانی تہا۔ چہ کہ ہمائی تہا مان کنگ بوتنت تاکہ آ بلن دل گواپینگ ببنت۔ پمیشا تچک تچک نیاہت ءُ ایشی سامانانی پٹگ شروع نہ کو۔ كذلك كدنا ليوسف، من کہ ما یوسف علیہ السلام را تدبیر دائے دا کہ تو وقتی کہ اے کارا کنگ لوٹے گڑا اے پیم بکن۔ ما كان ليأخذ أخاه في دين الملك۔ یوسف علیہ الصلوۃ والسلام اے شات نہ بو کہ مصر حکومت، مصر قانون مطابق وتی براتا بدائیں۔ پمشا قانونی ہمانی جندے دستا دا کہ شمے گورا ایشی سزا چی؟ کسی کہ دزی کنت و دزی چہ آئی درے، گڑا آئی سزا چی؟ آئی گو گڑا مئے سزا، گڑا سزا آئی ہمشی کہ اے مردم کہ مال دزتگے، ہم مال واہندے کہ برو ہمائی غلام بیتا کہ ہستے۔ ہاں، الا ان یشاء اللہ، اگر چیزے کہ اللہ مرضی و منشا بی، ہما کار اللہ کن، رہنمائی کن۔ نرفع درجات من نشاء۔ چہ وتی بندیاں کئی درجہ ما چہ اندازہ برز کنیں، اللہ فرمان کہ اے منی وتی مشیت و مرضی ہیں۔ وفوق كل ذي علم عليم، و ہر یک زانوک و دانا و ہوشیار مردمی سرا دگہ داناترین درکے۔ چون بی کہ عقل و علم اہت و تا ادا خلاص بو۔ اگر آ برات ہم دانا اتنت، عالم اتنت، پیغمبر زادہ اتنت، لیکن حضرت یوسف علیہ السلام شان و علم و درجہ چہ آیانی برزتر ات۔ فوق كل ذي علم عليم۔ نوں کہ مال دہ چہ حضرت یوسف علیہ السلام آدگی براتے ارد و سامانا، نوں اے براتاں پدا وتی اے خبر بابت چی گو، دیمتر دیوان تا انشاءاللہ ہما آیت میں شمے بحث تہا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.